السلام علیکم، میں ہاں چاچا ݙکھی تے کر ݙیواں ساراں نوں سکھی۔ لہذا اڄ میں اپݨے چینل واسطے اے ہک ویڈیو بݨیندا پیاں۔ جس طرح سارے حکمران اڄ کل ڳلاں کریندے پئن، انہاں دیاں کاں بھائی ڳلاں سݨ کے ساکوں ہی ہاسا آئے۔ بلاول بھٹو صاحب بݨا ݙین بھائی جیڑھے آنڈے ہن، او کاں کلوآں دے حساب تے وکدے ہن، تے جیڑھے ٹماٹر ہن، او درجناں دے حساب تے وکدے ہن۔ تے اس حوالے نال میں اڄ ڳالھ کریساں بھائی ساݙے ملک کوں کھاوݨ والے ٻہوں ہن تے اکھاں بھائی بݨاوݨ والے گھٹ ہن۔ اس طرح دے جیڑھے لوک آ رہے ہن، انہاں کوں تساں پروموٹ نہ کرو۔ جیڑھی وی اکھاں بھائی اس طرح ایکٹیویٹی ہو رہی ہن، اے صرف صرف اپݨی کرسی واسطے کرن۔ کرسی چھوڑݨ واسطے کہیں دا دل نہیں کرنا، میݙا ہی نہیں دل کرنا، میں اتھوں اٹھی کتے ݙوجھے پاسے ٻاہواں۔ لہذا میݙا مقصد اے ہے کہ تساں اپݨے نظریے تے قائم رہو۔ حالات آہستہ آہستہ آپ بہتر کرݨے۔ تساں ناپ تول اچ بڑا ہک قسم دا رکھ چھوڑے، جیڑھا کہ تہاݙے تے اللہ دا عذاب آ سڳدا ہے۔ ناپ تول دے وچ تساں ݙیکھ سڳدے ہو، ہر دکاندار جیڑھا وی ہے، ہک دکان تے ویسو سودا کجھ ہور ہوسی، ݙوجھی تے ویسو سودا کجھ ہور ریٹ تے وکسی۔ اسی طریقے دا میں اے میسج ݙیوݨا چاہنا بھئی جتھے اگر تہاکوں فرق نظر آنا پئے تاں تساں اطلاع کرو اداراں کوں، تساں سٹیزن پورٹل تے ونڄو، اتھے ونڄ کے خبر ݙیو بھئی اس طریقے دا اے جیڑھا مواد ہے، اس توں بچݨا چاہیدا ہے، بھئی اے جیڑھے منافع گھندے پئن ناجائز، انہاں توں بچݨا چاہیدا ہے۔ میݙا مقصد آکھݨ دا اے ہے بھئی تساں آپ بہتر ہووو۔ پہلی تے ڳالھ ہے اساں زمین توں گھن کے اسمان تک جیڑھے بندے وی ہاں بھئی، غریب توں گھن کے امیر تک جتنے اساں بندے ہاں، اے جناب عالی ساݙے اندر کوالٹیاں ہن، اے منافقتاں ہن، اساں اتے آوݨ دے واسطے اساں ٻہوں کجھ کریندے پئے ہاں۔ اپݨے حالات کوں بہتر کرݨا ہے نے تاں تساں اپݨا ایمان سدھا کرو۔ تے جس طرح دے وی لوک ہن، اے اگر چھوٹی چھوٹیاں ڳلاں اپݨے اندر صحیح کر گھنسو تاں معاشرہ صحیح تھی ویسی۔ چاہ ہی تتی آئی تے معاشرے کوں اساں سدھا کنے کر سڳدے ہاں؟ معاشرہ سدھا تاں تھیسی جیلے انہاں دے اندر اکھاں ایمان آسی۔ نماز پڑھی کرو، صدقہ ݙتا کرو، اور خاص طور تے پنݨ والاں کوں پیسے نن ݙیوݨے، کیوں جو اے پیسہ بہت ہی غلط جگہ تے استعمال تھیندا پئے۔ میرا میسج اے ہے بھئی اے جیڑھے لوک ہن پنݨ والے، اے ہک ٹھیکیدار دے بندے ہوندن، ٹھیک ہے؟ اس ٹھیکے دے ذریعے اڳے ونڄ کے اے پیسہ غلط چیزاں دے وچ استعمال تھیندا پئے تے اور ایسے بندے تساں ݙیکھدے پئے ہو ڈیلی بیسس تے اے کم کریندے۔ کوئی غیرت مند پندا نہیں ہونا۔ اے جیڑھے وی ہن اکھاں اپݨے آپ کوں ہک قسم دا پنݨ والا شو کریندن، غریب شو کریندن، حالانکہ نہ اے کپڑا گھندن، نہ اے جتی گھندن، نہ انہاں دا مکان ہے، نہ انہاں دا شناختی کارڈ ہے، نہ انہاں دا پاسپورٹ ہے، نہ اے ٹیکس ݙیندن۔ اسے وجہ توں اے معاشرہ بدنام تھیندا پئے اور ساری جتنی وی کرنسی ہے، ادھی توں زیادہ انہاں فقیراں نی ویندی پئی ہے، بلیک منی تھی ویندی ہے۔ تے لہذا میݙا میسج ہے، میݙے چینل یوٹیوب چاچا ݙکھی کوں سبسکرائب کرو تے اس توں بعد گھنٹی دباؤ چا، انشاءاللہ تعالیٰ میں تہاکوں اچھی توں اچھی ویڈیو ݙیساں۔ تے میݙے واسطے دعا کرائے، میں تہاݙے واسطے ٹورازم وی انشاءاللہ جیڑھا ہوسی میں اوہی آݨیساں، کوکنگ وی آݨیساں۔ میݙے کن خصوصاً دعا کرݨی ہے کہ میں تہاݙے واسطے اچھی اچھی ویڈیو آݨاں۔ پہلے میں فیس بک تے آݨیندا، ہݨ میں ٹک ٹاک تے تے یوٹیوب دے تے ویڈیو میں لیندا پیاں، تے تساں میری سپورٹ کرݨی ہے جتنی ہو سکے۔ سرائیکی پٹی کوں میں انشاءاللہ تعالیٰ اتے آݨیساں اور پاکستان دے وچ جتنی خوبصورت جگہ میں تہاکوں ݙکھویساں۔ پاکستان زندہ باد، اور میریاں ڳلاں تے عمل کرݨا ہے تے غصہ نہیں کرݨا۔ غلط کمنٹس کرݨ والا بندہ میرے کوئی چینل تے نہ ہوسی، میں اس کوں ریموو کر ݙیساں۔ اوکے، اللہ حافظ، پاکستان زندہ باد۔